بسم الله. بابا بسم الله، ڪير ڪير؟ بابا ڪير آ؟ بابا ڪير آ؟ پوء ٻڌاء ته سائين يار ڇو؟ سائين منهنجو نالو شبير انڙ آ سائين. ها. مان تمام پري کان آيو آهيان بابا. پوء مان ڇا ڪيان يار پري کان آيو آهيان ڳالهه ڪر ڪم جي. ناراض ڇو ٿا ٿيو مان ٿورو ڳالهه ته ڪيان نه سائين. جا ٻڌاء. توهان جو ٻڌو نالو وڏو. ها. ته زڪوات به ڏيندو آ فطرانو به ڪندو آ. ها. اسان سوچيو ته يار غريب ماڻهو وڃون سائين ڏي. ائي جي ري. ڪير توکي چيو آ ته مان فطرانو ڪڍندو آهيان ۽ زڪوات ڪڍندو آهيان هلا هلا ڪري. سائين ماڻهو چئي ٿا نه سائين توهان هن چيو ته. اڙي ماڻهن جي چوڻ تي لعنتي نه مان نه ڪڍندو آهيان زڪوات ڪير توکي چيو آ خدا خدا ڪر هٽو ڪٽو آ اڇا ڪپڙا پاتا ٿي بابا. اڙي بس ڪر مزوري مزوري وڃي ڪر وڃي ڪر فطرانو زڪوات. ناراض ڇو ٿا ٿيو عرض ٻڌو سائين هي ڪپڙا منهنجا خيراتي آهن بابا خيراتي مليا آهن پنهنجا ته نه آهن. بابا مان ڇا ڪيان خيراتي آهن يا نه آهن خيراتي منهنجو ڪم نه آهي مان فطرانو نه ڪڍندو آهيان نه زڪوات ڪڍندو آهيان. نه ڪڍندا آهيو؟ نه. ماڻهن ڪوڙ هنيو. بابا ڪوڙ مان لڳي ٿو مان پاڻ اڃا وٺندو آهيان تون وري ماڏي آيو آهين. اڇا سائين زڪوات نه ٿا ڏيو فطرانو نه ٿا ڏيو ٻي مهرباني ڪيو راشن پاڻي ڪجهه مڙئي پيو آ. ابا اڙي هن کي ڪير سمجهائي اڙي منهنجا بابا سائين نه فطرانو ڪڍندو آ نه زڪوات ڪڍندو آ راشن نه ڏيندو آ نه وٺندو آ. اڇا. ها غلط ٻڌو ٿي تون غلط ماڻهو آيو آ غلط ماڻهو. سائين ماڻهن چيو نه اسان کي ماڻهن چيو ٻڌو سائين. اڙي ماڻهو جو چوڻي ته کوهه ۾ ٽپو ڏي ته تون ٽپو ڏيندين. نه سائين پر وري. پوء باقي تنهنجو هروڀرو مغز کاڌو ٿي ناهي اهڙي ڪا ڳالهه ئي ناهي. سائين هاڻي مان گهر به چئي آيو آهيان، مان وڃان ٿو صاحب کان فطرانو ۽ وٺڻ زڪوات، هاڻي ٻيو نٿا ڏيو ڪجهه ته مڙئي سٻا ٻٻا رکيل ڪي چوپل ٻارن جا. اڙي بابا ناهي يار هل پري ٿي ٿا نڪر ٿي چئي دروازا پري ٿي بابا سائين ناراض بابا نڪر نه هل ٿا ناهي فطرانو زڪوات هي ڇا ڀلا ڪجهه مڙئي پئسا ڏيو ها ته. اڙي ناهي نه پئسا نڪر ٿا نڪر هل. سائين ڌڪا ڇو ٿا ڏيو وڃان ٿو سائين. بابا وڃ نه جان ڇڏ الائي ڪنهن توکي چيو آهي فطرانو. ماڻهن چيو هو نه سائين. ماڻهن جي چوڻ تي لڳو آهي هل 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 هل. نه ويندا هو ماڻهو. نه بابا نه هل هل هل. الائي غلط ماڻهو فطرانو هٽو ڪٽو ماڻهو ڏسو ٿا ماڻهن جا ڪم اڇا ڪپڙا پاتل اٿن ڪپڙا پايو وري اچي فطرانو ڏي زڪوات ڏي راشن ڏي اسان پاڻ راشن ٻين کان وٺون فطرانا وٺون اهڙا چريا ماڻهو سائين. السلام عليڪم دوستو مان آهيان علي گل ملاح هي آهي شبير انڊڻ بهترين آرٽسٽ آهي دوستو هن کي موقعو ڏيو هن جي چينل کي لائيڪ ڪيو شيئر ڪيو ۽ سبسڪرائيب ڪيو جيئن هي ٽيلنٽ توهان تائين پهچي سگهي بهترين ٽيلنٽ آهي هن اسان سان گڏ ڪم ڪيو آهي ۽ هن کي جيڪو اڳتي وڌايو همت ڪيو پنهنجا سنڌي آهن هنن کي اڳتي وڌايو ته توهان جي وڏي مهرباني ٿيندي شبير انڊڻ توهان جي سامهون حاضر آهي. مهرباني دوستو جي سر مهرباني. يارو ڪر همت ڪر بس الله مالڪ ڪندو هاڻي سائين توهان جي ٻڌي رهو پي ته انشاء الله تعالي عمل ڪندا ۽ انشاء الله تعالي ڪم اسان جو ٿي ويندو جي. ٿيو هڪڙي بس جوڙو ڏنو بس ها هي کيرو ٻرڙو ڏيندو آ يار هي جيڪو پڇا ڪيان نه اڳي ته اهو ڏيندو هيو وچ ۾ ٻڌو هوم غريب ٿي ويو آ پڇا ته ڪيانس. واھ مهانگائي اڳي مٺاڻ جا ڊٻا اچي ملندا ها دوست موٽر سائيڪلن تي گهمائيندا ها ٽيون ڏينهن آ ڪو فون ئي نٿو ڪري. هي يار کيرو ٻرڙو. هجي اهڙو يار نمبر ته نئون آ يار. هلو السلام عليڪم. هلو ڇا حال آ کيرا ٻرڙا. اڙي بابا مان شبير انڊڙ ڳالهايان ٿو ڇو نٿو سڃاڻين ڇا. شبير انڊڙ ها حڪم ڪر ها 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 کيرو ڳالهايان ٿو. يار هي ڏي نه زڪوات بڪات وٺ فطرانو بطرانو ڏيندي آهين اڳي. ها ها ته بابو ان ٽيم مان آسودو هيم ته ڦٽ ٻٽ ملايو نه. پوء ڪنهن ٻئي کان وٺ ڏي نه ڪنهن کي ڏس ڏي نه ڪو ڪير ڏيندو آهي ته اوڏي پوء مان وڃان نه ٻڌايان نه ڪو. ائين نه ڪر ٻيلي هيڏي ڏس نه اهڙا ٻچڙا آهن مان کي ٻيلي ائين نه ڪر نه وٺي ڏي ڪنهن کان مڙئي فطرانو ڪو زڪوات. ۽ ڏاڙهي وارن سان گڏ ملي منهنجا به ننڍڙا ٻچا آهن مان مان وري ڪهڙو يار هاڻي صفا مجبور ڪري ٿو هاڻي ڳالهه ٻڌ همراهه هڪڙو سکي ٿي باقي به ڦنڊ مليو عيد جو گامون ناهي گامون آصف پهوڙ ها اهو اهو ٽڪ ٽوڪ ويڊيا ٺاهيندو منهنجو يار ٿي. اڇا هاڻي اوڏي مان ڪراچي وڃان. اڙي شڪارپور آيو ٿي ڪراچي ڪاڏي ويندين؟ ها بس منهنجو نياپو ڏي ٿو کيري موڪليو آ توکي اهڙا پاتر ٿو او منهنجو مطلب آ اهڙو فنڊ ڏيندوئي بابا لٽا به ڏيندوئي ڪپڙا به اٽو به گيهه به ها ها هر شيء اهو تيل به تئو به او منهنجو مطلب آ آچار جو ڊٻو به منهنجو نالو کڻ گامون هاڻي وڄائي ڇڏي يار هاڻي منهنجو يار آ پڳ مٽ گام. ته پوء هاڻي ته تنهنجي چوڻ تي وڃان ته پوء هاڻي الائي ڏيندو الائي نه ڏيندو، الائي اهو ڪهڙي قسم جو ماڻهو هوندو. اري ائين نه چنڊ مان کان وڌيڪ وري هو اتي منهنجا هي لٽا به لاهي وڃي وري چڱا منهنجا ڏسي ڪري هي خيراتي مليا آهن اهي به لاهي وڃي. ها پڪ ٺيڪ آ ٺيڪ آ بس مان وڃان ٿو تنهنجي چوڻ تي بس. ها ڏسان ٿو اڳي تون ڏيندين هين چنڊ امير هوندين هاڻي توکي الائي ڇا ٿي ويو نڀاڳا ٽٽي پئي تون به جوا کيڏين ٿو الائي ڇا شراب پيئين ٿو. ٺيڪ آ ٺيڪ آ بند ڪر هاڻي بس. يار اهو جيڪو مشهور آهي واقعي وڃانس ٿو يار ڏسانس ٿو شڪارپور ته پوء هي پنڌ آ. الا مالڪ آ معنيٰ روح ۾ رحم پئيس معنيٰ ڏي. وڃان اڄ ئي وڃانس ٿو اڄ ئي وڃانس ٿو بس. بک تي مرون ٿا اسان به عيد ته گذاري سي ڏکي سکي يار هاڻي پٺو ڦتراڻو ماڻهن کي ڏئي ويندو ته پوء مان کي ڏيندو ئي نه.